kalsana bu. Ni, Bobby. Bobby dia mana sangat ni? Ni best shape. Não sou daqui, né? Begine, Bobby. Evet, sen de yaptın ama dağıtım et. Aşi. Başla.
Git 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 git. Git git git. Git git. Git git.
هستی رزی هستی رزی بده خالی خالی کیه؟ چی کنه؟ علی به دست بنده نیاری ساعت 4 صبح زای هسته اینجا پاچه موشک ساعت راستین خاصی نمیده خب کی؟ نه نه بیشتر میو ورزشگاه که نمی‌لغزه تامون. اون چاکلیه؟ اون چاکلی. چی؟ چی یعنی؟ جون. نه مایا. دیگه هر چه خاصی می‌کنه دیگه.
نه شما خیلی پیچه خیلی هم سری باشید Beskriver. Dat ben ik. Dat gaan we inbrengen. Dan moet je bezinnen waar hij was toen. Ja, اون اینو بیکاره اینو زیاد بیکاره Güven ve kumur çantar. Aşila. Yani Acun. bir aynı yok. Acun. Evet ha. Ne yok kesildi. Şimdi gel gidiyor. Abi korkunu var ya. Ne şilo? Şu dersini böbürmüş. Deri. Tabii ki. آقا رضا رضا خوبی؟ کار بامونه رضا. آب آب از یه بادیش هم علی. یه دیده قبل اندر روز کنه. میگم کادو چلپوز برسه. ولی باید کریه دوی لر روز کنه. خطابیان نه قربونه. میدان. تا چی دوستانه لیوردم. لر روز کنیم. تا برات تفنگ برم. آت خبیه؟
Yıldız'ın kızı. Nakasa.
چی کردی؟ دویده رفته شو بیا تلفنش بعدا دیگه دوزه بگیر من نمیشو باز چطوری؟ ها؟ چطوری؟ بشه چیو؟ ها؟ بیان کنی؟ ها؟ خیلی هایکن Arda?
کثیف شدی ببخش. نه خبری چیزی بازم پیدا کردی به اون بود. دست در نکنه. نه دیدیشون بازم خبر بود. دست در نکنه. شانا بالا. Kim besinning? Ha? Yo'q. Yo'q, men bayb etim.